وڏي گپ لڳي پئي آ، رستو ئي ڪونهي ڪو، گٽرن جا منهن ڍڪيا پيا آهن، پاڻي بيٺو آ ته چڀ وڃي نه ڪيان. بسم الله بسم الله السلام عليڪم ڪاڏي ويندؤ؟ اڳيان گپ لڳي پئي اٿو، ويهو مان توهان کي کنيو ٿو هلان. ٻڌو ته سهي، ڳالهه ته ٻڌو. او ميڊم گپ اٿو، خيال سان گٽر اٿو، خيال سان. ڇا وٺڻ ڇا ٿا وڃو ٻڌايو سهي. ميڊم هڪڙو منٽ ٻڌو ته سهي نه، توهان کي جيڪو ڪجهه کپي توهان ويهو، مان توهان کي کڻي ٿو هلان، هر شيء توهان کي وٺي ٿو ڏيان. انب جون پيٽيون چئو، سبزيون چئو، جيڪو ڪجهه چوندؤ مان توهان کي وٺي ٿو ڏيان. ڇو هرڀرو هي بارش ۾ توهان کي ڪو ڌڪ لڳي وڃي، ڪجهه ٿي پوي. ها ويهو، سيٽ به نئين هڻائي آيو آهيان، نئين صفا سيٽ نئين اٿو. ويهو ويهو، اسٽارٽ ڪيان گاڏي؟ هڪڙو منٽ بيهجو بيهجو، اسٽارٽ ڪيان گاڏي. ويهو هيڏي، مان هيڏي ٿو رکان، ٺيڪ آ؟ ويهو ويهو. ڪڏهن بصر نه وٺي آئين پا، ها هاڻي جيڪو آ انبن جون پيٽيون ٿيون اچن ۽ جيڪو آ هي ٿا اچن، سبزيون ٿيون اچن، راشن ٿا اچن، پاء ڪڏهن وٺي آيو آهين بصرن جو؟ نڀاڳا ڪنهن جاء جا. تون هتي ڇا ٿي ڪرين؟ اوهان؟ مان ڇا ٿي ڪيان؟ مان تئو پئي مليان توکي. مان هيڏي وئي هيس اديء جي ڪم سان ته تنهنجون اهي لچايون لوفرايون توکي حياء ڪا غيرت پاڙي جي ڪا آهي ته تون نياڻين کي ٿو وتي تپائيندو؟ ها ان ڏينهن به اسڪول جي در تي بيٺو آهي نياڻين وٽ. بند ڪر گاڏي چوائي ٿي. بيستا ڪنهن جاء جا. بي حياء. توکي به لاچار آهي اسٽائلون هڻي وري گهٽين ۾ ڦرندي ٿي وتي. گهر ويهي رهه نه. ٻاهر ڇا منهن کوليندي گهمندي وتان ڇا؟ ها اهو تنهنجو اخلاق آ؟ پاڙي ۾ تون رهڻ جهڙو ڇڏيو آ مان کي؟ مان ٿي چوان ته نڪ ڪپينديمانء بي حياء ڪنهن جاء جا، نڪ ڪپينديمانء. گاڏيء تي ويهه، گهمائيندومانء، سبزي وٺي ڏيانء، انب کپني، ڇا کپئي، انب وٺي ڏيندو هي. مان ٿي چوان ته تئو کڻي هيئن مليانء منهن تي، ڪا وڏي دانگي هجي جيڪا مليانء، انب وٺي ڏيندو مون کي هي. اڙي پاء اٽي جو ڪڏهن نه وٺي آيو آهيان، اندر ڇڏيو ٿي منهنجو ساڙي، تو جهڙي پٽ کان ته بس ماڻهو ائين ئي ڀلو آ، ٻيو ڇا ڪيان. مان امان اهو توکي ئي چوان پيو، ٻئي ڪنهن کي چوان پيو ڇا؟ مون کي خبر هئي امان تون ٿي وڃين. ها امان تون ٿي وڃين. ها مون کي خبر هئي امڙ اها امڙ منهنجي وڃي ٿي، مان ان کي کڻي وڃانس. مان سڀ ٻڌان پئي، ڪن توڏي هو، لچا توڏي ڪن هو. ڪهڙو سهڻو نئون آيو آ، واهه جو معشوق ٿو وڃي، واهه جو دلبر آ، هي حياء آ تنهنجو، هيء غيرت آ تنهنجي يا تنهنجي لڄ آ. مان چوان ٿي اڄ کان پوء بيهار گاڏي، تنهنجي ڀاء کي ڏيندس توکي گاڏي مان ويسيون وجهي مان گاڏي وتي آ تنهنجي اها بي حيائي آ ته وتي ٿو پاڙي ۾ ڇوڪرين جي ڪڍ گهمندو ته ڪهڙي ڇوڪري ٿي ٻاهر نڪري، اها عزت آ تنهنجي. توکي چيم نه مان ڪهڙي ڇوڪري، تون ڇوڪري آهين ڇا؟ ڪهڙي ڇوڪري آ، ڪهڙي ڇوڪري آ، لهو گاڏي ٿو چوانء ٿي، لهو لهو ته ڪيائين نه بيستو، بي حياء. گاڏي گهر ڪاهي ٿو وڃان نه. گاڏي گهر ڪاهي ٿو وڃي، گاڏي گهر ڪاهي ٿو وڃي، اها تنهنجي لڄ آ. تون مان چوان ٿي ماڻهو ٿا ڏسن، ماڻهو ٿا ڏسن، ڌڪ نه هڻ. ڪندي مان هتي پورو بي حياء ڪنهن جاء جا. روڊن تي ڇو ٿي ڪٽين، گهر هلي ڪٽ نه. روڊ تي ڪندي مان ڪتي واري ڪار ته توکي ڪو حياء ٿئي، ڪا شرم ٿئي، ڪا غيرت ٿئي. پرڻاء نه مون کي. پرڻايان ته نه ٿي پرڻايان، ڇا ڪندي؟ وتي ٿو لوس لوس ڪندو ڪتي وانگر، ڪتي وانگر لوس لوس ڪبي آ. ها اخلاق اهو آ تنهنجو. امان ڏس ڌڪ نه هڻ، ماڻهو ٿا ڏسن، بيعزتي آ، منهنجي هتي عزت آ علائقي ۾، ائين نه ڪر ڏس. وڏي عزت آ تنهنجي، وڏو عزت وارو هاڻ چڱو مان کي ڇڏي آ هيڏي ماسين جن ڏي وڃي ڇڏي اچ، اڳتي ڪري آ مان کي، هل مان کي ڇڏي اچ. ڪاڏي ڇڏي اچين؟ ماسين جن ڏي ڇڏي آ مون کي، پنڌ پئي وڃان، ڇڏي اچ مون کي. گاڏي بند ٿي وئي، پيٽرول ئي ختم اٿس، ڇا ٿيو اٿئي امان؟ وري هاڻي پيٽرول ختم ٿي ويس، گاڏي بند ٿي وئي. ها بند ٿي وئي آ نه، باقي ڇا ٿيو اٿئي؟ هونء ته چئين پيو هل ته شاپنگون ٿو ڪرايان، هل ته توکي مانيون ٿو کارايان، توکي انب ٿو وٺي ڏيان، وري هاڻي پيٽرول ختم ٿي ويو، گاڏي خراب ٿي پئي. تنهنجا پير ئي اهڙا آهن، تون هتي بيهندين ته پوء اسان وٽ گاڏيون ٻاڏيون هلنديون ڇا؟ ڇڏ وڃ تون پنڌ وڃ، ماسي وارن ڏي وڃ، چاچي وارن ڏي وڃ، جنهن ڏي وڃڻو اٿئي وڃ. اسان وڃون پيا ٿا پنڌ، ڪاهي مان وڃي پيٽرول ٿو وجهرايان، جي هلين پنڌ ته پوء پيٽرول وجهرائي. مان ڇا ڪاڻ پنڌ هلندس؟ پوء ڪهڙو منهنجو ابو هلندو ڇا؟ وڃ نه تون وڃين پئي نه هتي روڊن تي ڪٽڻ لاء ته ماستر آن، هيئن هڻ هڻان ٿي رڳو مون مينڊيٽ ٽيڪر ٿي. اچجان رات تون گهر اچجان، اچجان نه ماني گهرندين نه اچي اڌ رات در کڙڪائيندين، نه در کڙڪائينديمانء نه ماني ملندئي، ها ڪتي وانگر ويٺو واجهائي پيو رڙيون ڪر ڪوڪ ٽڪر، آڱوٺو ڏينديمانء مانيء کان ڪمائيندو نه بي حياء ڪي جاء جو. صحيح آ مان به ڏسندس الا خير ڪندو خيرات ويرات ڪٿي نه ڪٿي هلندو. واهه جو بيستي ٿي وئي الا. بي حيائي ته ڪيم پر هيڏي ڪم خراب ٿي ويو آهي. تو توهان کي به چوان ٿو دوستو ٿورو خيال ڪيو بابا گهٽين ۾ ڪا نه ڪا نياڻي گذري ڪو ڪير گذري ته سڀاڻي. ائين نه چئو توهان جي ڪا پنهنجي نياڻي نڪري پئي. ٿورو بي حيائي ڪيو ٿا، ٿورو خيال ڪري ڪندا ڪيو. رڳو بس دوڏا آهن، شل نه ڪا نياڻي هتي هيئن دوڏا ڪري ڏسندا هو. واهه الله ڪري رات ماني ملي گاڏي.